اے درگت ءَ لائنی سر ءَ گوادر کراچی ٹرک ٹرالر اینڈ گڈز ویلفیئر ایسوسی ایشن ءِ جنرل سیکرٹری کریم کلیرزئی صاحب گوں ما گپ ءُ حال کاں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام میڈم۔ واجہ باز منتوار ءَ ٹائم دیگ ءَ۔ شما چے گوشے کہ گوستگیں چار روچ ءَ چہ مکران ءَ چہ اندرونی سندھ ءَ تیل سپلائی بند ایں، شی سبب چی ایں؟ مہربانی، شکریہ کہ ٹائم دیگ ءَ میڈم۔ ہمے سبب بوتا کہ ہمے معاہدہ بوتا سنگتانی و ٹرانسپورٹانی و ما علاقہ جو است عوام و آل پارٹی و ہمانی مفاد خاطر ہمے ہمے تران بوتا کہ مددگاری ضرورت گوادر تک۔ ہما رضاکاران کمپنی گاڑی 18 اگست ءَ چہ بند کرتگاں، بالکل ہمے گاڑی نہ چلیتگ، ہما وتی گاڑی اوشتگ۔ ٹھیک ہے، ہمے گاڑی اوشتگ سبب چہ اے مردماں چار مکانی مردماں چار مردمی ایشاں وتی گاڑی چلائینتگ۔ پدا اتکا شکایت، ظلم و ستم سب میسرش کرتا کہ ایشانی گاڑی چلگا یونین والانی۔ اما وتی گاڑی بالکل اوشتگ۔ پدا ہمے مردماں ہمرا گوشتا شما دو مردم سے وتی نندان نشانی کہ ہمے گاڑی کئی انت علاقہ تیل ڈنا بر سپلائی کنگا۔ اما جو است کہ مردم کہ نندان تا چار تا گاڑی ہمے علاقہ والانی ہمے چنگے مردمانی گاڑی ہیں۔ اور گاڑی نشان بکن، نوں نشان استا ہمے گاڑی دیما اوشتاتگاں، گاڑی ہمیشاں اوشتاتگاں، سپلائی ہمیشاں بند کت، اما بند نہ کت، ہمیشاں بند کت، علاقہ والے مردماں، انتظامیہ و مطلب ہمے چاریں مردماں بند کت۔ اچھا واجہ، شمارا چی زانگ لوٹیں کہ شمے جو اے ایسوسی ایشن ایں، اے کدی رجسٹرڈ بوتا؟ ایشرا کم سے کم تقریباً 5، 6 ماہ بھی چلتا۔ خیر، ما سال ایک چیز جو رسید وغیرہ جو بینک کا چالان پر کرتگاں، کہ جولائی چیزی ہما چالان وغیرہ پر کرتگاں، قانونی کارروائی مئے کرا ثبوت چیز درا ایر، مطلب بینکاں اشتہار ما داتگ، اخباراں درا مئے کرا ایر۔ اچھا، واجہ انچو کہ مزنیں گاڑی اوشتاتگاں، آیا اے تیل ءِ گران بوگ ءِ سبب ءَ اوشتاتگاں؟ مردم تو ہمے گوشگ ءَ آں۔ انوں چہ 4 روچ سے 5 روچیں گاڑی اوشتاتگاں، لوڈ کنگ ءَ نہ آں، انوں تیل چیا جہل ءَ نہ ایت؟ ایشی تہ یک سببے، یک سوالے بھی ہاں۔ 4 سے 5 روچیں تیل چیا جہل ءَ نہ ایت؟ ہما تاریخ ءَ من ترا یاد دہانی کنیں کہ تیل ما 10 لیٹر گاڑی گوادر ءَ تہ اوشتاتگ، ہمے عوام ءِ واسطہ، ہمے آل پارٹی ءِ واسطہ، ہمیشاں مارا مجبور کرتا۔ من ترا ہمے گوشگ لوٹیں کہ مارا اے ششمی ماہ ءَ ما 15 ٹرپ جتا، گوں امان ءَ بھی مئے معاہدہ بوتا۔ ٹھیک ہے، امان ما لوٹائیں تارتا کہ شما ما پیک اپانی صدروں، شما ٹرکانی صدرے۔ ٹھیک ہے، اما استا معاہدہ کرتا، ہما ایگریمنٹ مئے کرا ایر انت کہ اما وتی گاڑیاں جیونی ءَ کنٹانی ءَ راہ نہ دیاں، امان گوشتا کہ شما وتی گاڑیاں سستیں گوادر ءَ تہ سپلائی کنیں۔ ما گوشتا ٹھیک ہے، مئے کرا ایگریمنٹ ایر انت، اما ایگریمنٹ کرتا۔ ہمے گاڑی، ہما ایگریمنٹ ءَ کہ امان صاحب کنگا ایں، ما امان صاحب ءِ ذاتی خلاف نہ ایں، اما امان صاحب ءِ جو فیصلہ ایں وجہ ءَ ما آئی خلاف ایں، نظریاتی خلاف ایں۔ چون ہمے براس ایں، مئے گسے تے مردم ایں، بلوچ ایں، مکران ءِ مردم مئے دشمن ایں، چند چار پنچ مردم اے دشمنی تصادم پیدا کنائیں وتی سیاست ءِ واسطہ۔ امان ءَ ہما علاقہ تہ ووٹ نہ داتگیش، امان یک نمائندگی، مطلب یک ووٹرے و سپورٹرے ایم پی آنی۔ امان وتی علاقے جھگڑا، وتی علاقے مطلب تصادم آرتا مئے ٹرانسپورٹ نہ داتا۔ ٹھیک ہے، امان ءَ ووٹ کلانچیں مردم نہ داتا، امانی ضدیاتی، ذاتیاتی۔ امرا جو مجبور کرتا گاڑی ما اوشتاتگاں بحیثیت پہ عوام خاطرہ، ہما گوادر مردمانی خاطرہ، ہما عوام خاطرہ، ہما چار اختیاری جماعت بوتگاں۔ ہما ڈی سی ءِ دفتر ءَ میٹنگ بوتگ، ہما ڈی سی ءِ دفتر ءَ 10 چکر ءَ ما بلکیں میٹنگ کرتگ کہ اما وش، شما کجام عوام وش، اما ہما طریقہ وش۔ اگہ آ 10 روچ گاڑیاں پچ کناں، اما پچش کناں۔ ہما پارٹی ہمے طرف ءَ چیزا بند ہمایاں کرتا، مطلب گپ ہمایاں کرتا، چستی ہمایاں کرتا۔ اور دومی گپ، اے گپ امان جنگا کہ شمئے یونین والا اگر بھتہ گرگا ہیں۔ بھتہ گرگا امان مارا ثبوت کن بدے کہ 40,000 20,000 یونین والا بھتہ گرتا روسا۔ میں گوشگ لوٹاں پوری دنیا اشکناں مئے یونین ختم ہے۔ مارا پروف کن بدے۔ اور دومی گپ آ گوشگا کہ گاڑی 80,000 لیٹر، 10 روپے چست، 80,000 لیٹر بالکل غلط گوشگا، غلط بیان کنگا۔ 80,000 لیٹر گاڑی تیل بھی چست کنگا نہ، 10 روپے زیادہ لوڈ کن، 20 سے 25,000 لیٹر چی گیش لوڈ نہ کن۔ اے مطلب انتظامیہ تو اے گشینتا نا کہ 2000 لیٹر چہ گیش اود سپلائی کنگ مہ بیت لیٹر تیل۔ تو آیا کہ اود مردم استے 2000 لیٹر چہ زیادہ اگر سپلائی کننتی تو کسانی جو بیپار کنوکا آیانی تو تیل ویسے بھی گران بیتے اور آیانی بیپار ہم متاثر بھی۔ ایشانی اے مسئلہ گوشگا، اے مسئلہ غلط ایں۔ اے ہرچی کہ اب جو بارڈر ٹریڈ مردم، بارڈر ٹریڈ مردم نشتگاں، اے گوں ایران مسئلہ کن، مطلب چاراں ریٹ کپتا، اے تیلا کم کاراں، تیلا داراں پشتا شی مہنگا ایں۔ اے اصلا مین پوائنٹ ایش کہ بارڈر بند ہے نا۔ انو یک بارڈر پچیں جیونی، مطلب کنٹانی پچیں، یکیں بارڈر 200 کائے کے، 300 کائے کے، پشتا اے تیل دارگ بو۔ ہما جو بارڈر ٹریڈ مردم ہاں، ہما کہ بارڈر سے نشتگاں، آ گوں ایران مسئلہ کن۔ کہ تیل بچار، اگر تیل زیادہ مہنگا نہ بیت، تیل میار۔ آ تیل داراں روک دام کننت، آئیگا نیلنت۔ روک دام کنن، آئیگا کہ نیلنت، تیل تو آٹومیٹک گران بی۔ اور من ترا ہمے وچاں گوشی کہ دستور گاڑی جو 18 سے 25 اگست ما روکتگن، تیل 140، 150 بوتا، 130 بوتا گوادر تا پٹرول۔ منی گواہی دی، عوام بھی گوادر گواہی داں کہ بوتا۔ ہنو ہمے تیل کی ریٹ کہ جہلا کپتا، نوں ہمے مردم شورشا پشتا تیل ء چیرا نہ روک ٹوک کنن، تیل آیگا نہ انت، ہمے ای سبب ء تیل مطلب مہنگا بوتگ۔ واجہ حال دیما پیداکے کہ آؤکیں لہتے روچاں کہ استی ہڑتال کال دیگ بیتی، مکران شہرا بند کنگ بینتی، بلوچستان بازی جاگہ بند کنگ بیتی، ہڑتال کنگ بیتی۔ شما چے گوشے کہ آیا اے ہڑتال جو کالی اے شمئے یونین نیمگا چی دیگ بیتا یا دگریا کتا؟ بلے، اے پشا یک میڈم بلائیں من ترا ساری یک پر واضح کو کہ بلائیں سیاسی جنگے، بلائیں سیاسی جنگے امان چھیڑنگا ہیں، یک تعصبی پیدا کنگا ہیں۔ ای نوں ہنوں چار مردم ہم چہ دریں عوام گوادر ء وشیں 10 لیٹر گاڑی بند بوان، چار احتیاطی من ترا ساری واضح کو کہ چار احتیاطی جماعتاں مئے گوں ایگریمنٹ کرتا، ہمیں امانہ مئے گوں ایگریمنٹ کرتا کہ 10 لیٹر گاڑی لوڈ مکناں۔ امانی زندہ مئے گوں ایگریمنٹ کرتا و ہنگا وشی میں خلاف ہوں۔ ہنوں پدا شتا گمے مردمان لوڈیں کہ 10 لیٹر گاڑیاں پچ کنیں۔ اگر تو کجام طرف ہے، من واضح پکا امان صاحب کی گپا، یا تو 10 لیٹر خلاف ہے یا تو 10 لیٹر حق ہے۔ 10 لیٹر گاڑی ہمے جو یونٹ 200 سے 300 گاڑی ہم بند کرتگاں۔ آ گوشی من چار گاڑی مقامی چلانی، چار مردم است۔ چاریں مردم گوشن شما ڈنی مردم مئے، ہمے چاریں مردم کہ تو گوادر تے تیلاں چسگاں تو برش کجا برش، کجا علاقہ تا برش۔ یہ بلائیں تعصبی، بلائیں جنگی، خانہ جنگی طرف چے روگا ہیں۔ یہ چاریں گاڑی لوڈ کناں، ہمے تیلاں برگا مستونگا خالی کنگا۔ ہمے گاڑی جو ماہی ہمے انہوں نے اوشتاتگاں، ہمے واجہ گاڑی مسلسل لوڈا بوتا، اشتا مستونگا خالی کرتا۔ ہمے واجہ جو چار گاڑی ہمشی میں چاریں گاڑی ہم بل۔ حالا یہ عوام ہستیں، دیگہ سردار ہستیں، نواب ہستیں علاقہ ہیں، تو یہ تعصبی پیدا کرنے، جنگی، خانہ جنگی طرف روگا ہیں۔ خدا را یہ گپا مزنیں مردم سمجھاں، گوادر عوام سمجھی، اما سمجھاں، یہ خانہ جنگی طرفا چہ روگا ہیں یمان۔ واجہ، لیکن ما چاریں کہ مکرانی گیشتر مردمانی کار و روزگار ایرانی تیلا گوں بندوکے، وہدے کہ انتظامیہ سرکار نیمگا چی ہم اے گشینتا کہ 2000 لیٹرا چی زیادہ سپلائی کنگ مبیت اندرون سندھ چی مکرانا چی، تو شما چی سرپد بئے کہ وہدے کہ اے تعداد، ہزارانی لیٹرانی تعداد اگر سپلائی کنگ ببیت مکرانا چہ کراچی یا اندرون سندھ نیمگا چی، تو شما ایشی سر پرچہ چار و گدار کت نہ کنے؟ بالکل میڈم، یہ اندرون سندھ تیل سپلائی بگونے غلط بیان کنگا۔ ہمیں تیلا ما 4000 لیٹر، 500 لیٹر ہمیں پرچو والا گاڑی ہیں، ہمیں گاڑی ہیں 2000 لیٹر سے گو ما بھی ہم پرچو نہ ٹرانسپورٹ والا تو جیبا پر کر عوام را وارث نہ کناں۔ عوام ء تو دا کراچی ء لوڈ کنے، مندا و تربت ء بلو ء روے، تئی کرا 40,000، 50,000، یک ڈمبے ڈیزل ء 40,000 روپی۔ تو چی یا آگی سیال ء چوشی پدا ما وتی گاڑیاں بائے کنیں، پدا عوام ء روارے نا۔ ہمیں 2000 لیٹر کاراں وتی گزر بسر ء کلینزی کنگا ہیں، ہمیں ٹریکٹر والے راہ کائیں، کولواہ ہیں، مشک ہیں، جاؤ ہیں، پنجگور ہیں، ہمیں مردم درا گزر بسر ء ہمیں چیزا کنگا ہیں۔ یہ یک ریلیفی عوام ء را داتا، سرکار ء داتا، ادارہ نی ما شکر گزاراں، ادارہ میں گما تاوان کنگا ہیں، ہما مطلب ایم پی ہما علاقے مردماں، یہ دنیا مردم میں گما تاوان کنگا ہیں۔ مطلب چند مردم وتی سیاست ء چمکائینگ ء واسطہ اے بلائیں جنگ و جھگڑا پیدا کنگا، اے گپ نہیں، غلط گوشگا ہیں کہ اندرون سندھ روگا ہیں، سپلائی بوگا، اے چیز درانی غلط بیانی ہے۔ واجہ انچو کہ تو گوشگا کہ ادارہ شمئے گونا تعاون کنگا ہیں، زانگ لوٹی کہ کجام ادارہ شمئے گونا تعاون کنگا ہیں؟ ہر ادارہ مارا بدتابی گرگا نہ ہے، مئے گوما مارا تنگ کنگا نہ ہے، کچے ریلیف مارا سرکار ء عوام ء داتا، آ مئے گوما تنگ تکلیف کنگا، یہ آپس مارا عوام ء وت متا جنگ و جھگڑا چند سیاسی پرست، سیاست پرست۔ ہمے امان صاحبیں وت سیاست دانے۔ برے کیتیں گوشی من پیکپانی طرفاں۔ ہمے دومی چکرا پدا کیتیں گوشی من مطلب ٹکانی بدلاں، سیمی چکرا کیشی من ماہیگرانی بدلاں۔ حالا ہمے ماہیگر تو اوشتاتگ، چند مردم کاری روڈ سے اوشتنی۔ ماہیگر کجا ماہیگر ادھر ڈیزل مطلب سجن سے سپلائی کریں۔ تو گوادر تا من ڈیزل کے روچی لکھ لیٹر سے سپلائی ہوئے، ہزاراں لیٹر، لکھاں لیٹر آئے گا تیل۔ اے امان صاحب وتی سیاست ء چمکنگ واسطہ منی براسیں، من ذاتی خلاف نہ مانگت رگوشی۔ امان صاحب جو استی پاکستانی گاڑیاں تیل گوں بلا بلا ادارہ کنٹے کے، یہ پاکستانی ٹانکریں تیلاں دا بہائے تو کراچی حالی ٹانکرا لوٹانی باو دا لوڑ گوادر تا ہم گودا ادارہ دے گئے، ہمیں ٹرالر مافیاں دے گئے۔ یہ وہ لوٹی کہ منا پروفٹ زیادہ نہ ملی۔ مطلب عوام تیل کس مکان اسٹاک مبی، یہ تیل کا اسٹاک بن دیما نہ روتیں، یہ تیلاں من پروفٹ وتی فائدے کے واسطہ، وتی مفاد کے واسطہ من یہ تیلاں جو است ہمودا بائے کن، امان ٹرالر دے گئے، ادارہ دے گئے، تو پاکستان تیلاں کراچی بائے کن، ٹانکر خالی چے لوٹنے برے ودا ایران تیل مان کے باش کنے۔ الا ادارہ بند کس نہ پائیں گپا۔ واجہ انتظامیہ نیمگا چی چی موقف حوالے چی دیما اتکا چی کہ انتظامیہ نیمگا چی گاڑی دارگ بوتگا، آیا انتظامیہ یک لمٹ ہوتی ایر کتا کہ تیل استے چنچو ہزار لیٹر سپلائی کنگ بہ بیتی کراچی اندرون سندھ؟ نہ، کراچی سے اندرون سندھ میں جو یونین گاڑی ہیں، بالکل کراچی کے روگا نہ، اندرون سندھ روگا نہ، مارا کہ پروف کن پیش میں گاڑی ہیں، اندرون سندھ چے، مطلب چے بلوچستان فار بوتگا گاڑی مانی ذمہ دار یونین۔ باقی بھتہ خوری گوشگ ہیں کہ امان منا ہمیں چیزا پروف کن واجہ نصیر امانا کہ ہمیں گاڑی شما وشی یونین مارا بھتہ گرتا 40 سے 50 ہزار کی۔ ہمیں گپا صرف امان گو مندی فیس ٹو فیس۔ عوام مشکل مارا پروف کن کہ تئی یونین مردم بھتہ گرتا 40,000، 50,000۔ مارا چے غلط بیانی کنگا، آئی سی درائی بیان غلط ہوں۔ اور دومی واجہ گوشگا ہیں کہ شمے یونین رجسٹر نہیں دو نمبر، اگر میں یونین دو نمبر یونین یہ تو میں گو معاہدہ چیا کرتا ڈی سی دفتر دیما۔ تئی ایگریمنٹ مئے کرا ایر، تو ہما چما گوشتے شمئے یونین دو نمبر یونین، من گوشت معاہدہ نہ کنیں۔ ٹھیک ہے؟ شمئے یونین یک نمبر نہ، شما یک نمبر مردم، شما دو نمبر۔ امان ء وتی ذاتی گاڑی مئے یونین توکا گون گارا، ذاتی گاڑی بھی ہستیں، امان ٹرانسپورٹر شریں مئے سنگتیں، ارا وترا ٹرانسپورٹر ہستیں۔ مطلب نصیر ہیں، جام ہیں، پارٹی درا مئے براساں، مئے سنگتاں، مارا دشمنی نہیں۔ باقی یہ چند جو گپ بوگاں، یہ درا سیاست حوالہ بوگاں۔ ہمیں علاقہ تے دستوریں خلاف میر حمل کرتا کہ لوڈ مکناں۔ مولانا ہدایت الرحمان تحریک حق دو مردم آئی خلاف کرتا، مطلب ہر پارٹی کرتا کہ دستور گاڑی ڈسٹرکٹ گوادر تا لوڈ ما ہمانی خاطر بند کرتا، ہمانی مفاد استا بند کرتا۔ تو ہمیں چاریں جان مردم گوشگاں کہ مئے چاریں گاڑی، پنچ گاڑی پچلاں، وہ دگہ کس ہمیں علاقہ تا گوادر دگہ دستور والا گاڑی نیست۔ ادا 200، 300 گاڑی گوادر تا مردم ہستیں، آ روچی گاڑی بند کناں۔ باز باز منتوار وش نیوز ء ٹائم دیگ ء واستہ۔ کراچی ٹرک ٹرالر اینڈ گڈز ویلفیئر ایسوسی ایشن ء جنرل سیکرٹری کریم کلیر زئی مئے گون ء گپ ء ہال کنگ ء۔ گپ ء ہال شما دلگوش کت۔ زانگ بہ بیت کہ مکران کوسٹل ہائی وے ء جتائیں دمگاں ایرانی تیل سپلائی کنوکیں کسان ء مزنیں گاڑی کہ مروچی چارمی روچ ء اوشتاتگ انت۔